بابا مان مسڪين غريب آهيان. مان چار چڪر گاڏن جي شهر ۾ فيض محمد ڏي ويس. مون کي ڪيٽ نه ڏنئي تنبو جو مان ٻچا سيء لڪايا. نه مون کي سودو ڏنئي مان ننڍڙو ڪمبل ڏنئي جيڪو مان روزي کڻي آيس. ٻچا منهنجا سيء مري ويا نه مون کي ڪو سودو مليو ڪاٽئو نه مون کي ڪو ڪجهه مليو ٻچا منهنجا سيء مري ويا. مان بکون ٿي ڪاٽيان نه مون کي ڪو کنڊ نه پتي نه گيهه نه ڪو اٽو نه ڪو ڪا شيء نه مون کي ملي. ڪنهن ڏي وئين ڪنهن ڏي وئين تنبو وٺڻ مان؟ مان فيض محمد بابا وڏيري ڏي مون کي ڪونه ڏني مون کي هڪڙو ڏني ڪمبل نه مليو ٿانء ٺپا الائي ڪيترا گهر لڪائي ڏني مون کي ڪونه ڪجهه به نه ڏنائين. مان خدا کان عرض الله جي عرض ٿو ڪيان راء خدا جي مون کي تنبو ٻه ملن ته مان ٻچا لڪايان سي. تون ووٽ ڪنهن کي ڏيندي آهين؟ مان ووٽ پي پي کي ڏيندي آهيان. اڇا فيض محمد اهو پي پي جو آ؟ ها. پوء ان ڏي ان ڏي وڃي ان جو تنبو نه ڏنو توکي؟ مون کي تنبو ڪونه ڏي مون کي هڪڙو ڪمبل به نه ڏنو ريجهائي مون کي وڃي مان روتي هلي آيس منهنجي جتي به سڄي پئي مان پيرين اگهاڙي مان روتي آيس الله واسطي قرآن جو صدقو مون کي ڪو ڏيو تنبو ٻه ڏيو ته مان ٻچا لڪايان منهنجي آڪهه سيء مري وئي ترخان ٿي مان سڄي رات الله جي ويٺي آهيان الله جو نالو.